شیخ صاحب، دگہ سوال است، سوال اش انت کہ اللہ ءِ رسول ءِ حدیث است کہ منافقانی چار نشانی ہم۔ تو براتے سوال انت کہ ایشی چاریں نشانی کوام کوام، ایشاں بیان بکن۔ جی، حدیث تہا است چہ عبداللہ بن عمرو رضی اللہ عنہما بیان فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، أربع من كن فيه كان منافقا خالصا، ومن كانت فيه خصلة منهن كانت فيه خصلة من النفاق حتى يدعها، إذا اؤتمن خان، وإذا حدث كذب، وإذا عاهد غدر، وإذا خاصم فجر۔ متفق علیہ۔ چہ عبداللہ بن عمرو رضی اللہ عنہما روایت ءَ بیان فرمانی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائن، چار ہنچیں صفتاں کہ اے منافقی صفتاں، یعنی اے صفت منافقیاں، باید مسلمانانی تہا اے صفت مان مباں، یعنی مسلمان چہ صفتانا وتا دور بداراں۔ جی۔ تو اصل نفاق چیا گوشاں؟ نفاق دو قسمیگاں۔ یکے اصل نفاق ءِ معنی ہمشیں ظاہر کنگ دگہ چیزے اور دل ءِ تہا چیر دیگ دگہ چیزے۔ جی۔ یکے گوشاں نفاق اعتقادی، یکے گوشاں نفاق عملی۔ نفاق اعتقادی ہما انت کہ مردم ءِ دل تہ ءِ گپ درہا الگ انت و زبان ءِ الگ انت۔ آ اصل کجام انت؟ آ ہمشیں کہ مردم سر ظاہر ءَ وتا مسلمانے پیش داری اور حقیقت ءَ مسلمانے نہ ہے، جی۔ منافق یعنی۔ اے ہما کہ سر ظاہر ءَ کلمہ ءَ واناں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہ تاں، نماز اش ونت، روچگ ءَ داشت، بلے وقتے کہ کافرانی کرا شتاں، وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم۔ مسلمانانی کرا اتکاں گوشتے ما مسلمان ایں، کافرانی کرا شتاں گوشتے حقیقت ءَ ما گوں شما ایں۔ جی ہاں۔ یکے ءَ گوشاں اے و ہمشاں کہ اللہ رب العالمین بیان فرمائنی شان جاگہ جہنم ءِ چیری طبق ایں۔ إن المنافقين في الدرك الأسفل من النار۔ بے شک منافق جہنم ءِ چیری طبق آیاں۔ دگہ یکے ءَ گوشاں نفاق عملی، یعنی منافقی عمل، اشی معنی اے نہیں کہ مسلمان ءِ تہا اے عمل ڈنا بوتا، ما بگشیں اے منافقے۔ یعنی ادا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمانی، كان منافقا خالصا، اے چاریں صفت ہر کسی تہا ڈنا بوتا، اشی معنی ہمشی کہ آ مکمل منافقی صفتانی تہا مبتلا، یعنی اے منافقی صفتاں مردم شم بچارینی۔ اشی معنی اے نہیں کہ یک مسلمان ءِ تہا اے صفت ما دیتا، ما بگشیں منافقی۔ اشی معنی و مقصد ہمشی کہ مسلمان ءَ زیب نہ داں کہ مسلمان اے صفت ءِ تہا مبتلا بہ بی۔ جی ہاں۔ پرچہ بازیں مسلمان ہا آئی تہا لہتے منافقی صفت ہا، جی۔ بلکہ ہنچیں مسلمان ہا آئی تہا اے چاریں صفت مانا۔ چنچو اندازہ کہ مردم ءَ اے صفت مانا، ہمیں اندازہ بزاں آئی تہا منافقی صفت مان، مردم فوراً آئی ءَ اے گوشت مکن تو اے مگوشی کہ تو منافقی ئے۔ جی۔ آ کجام ءَ؟ چانچہ یکے ہمشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، إذا اؤتمن خان۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے چاریں صفتاں بیان کنگا انت تاکہ مسلمان شم بزاناں اور چشاں چہ وت دور بداراں۔ جی۔ یکے ہمشیں کہ آ وعدہ خلافی کن، وإذا اؤتمن خان، امانت خیانتا کن۔ یعنی ہر وڑیں امانتے تو آئی ءَ دیئے، آ گپی امانت بی، مالی امانت بی، چونیں امانتے بی، امانت ءِ پرواہ نہ داری، امانت ءِ خیانت داری ءَ کن۔ جی۔ مسلمان ءِ صفت نہیں کہ مسلمان امانت ءِ خیانت ءَ بکن۔ دیما بیان فرمانی، وإذا حدث كذب، وہدے کہ گپ جن دروگ بندی۔ مسلمان وتی گپا تچکا تچک کن، آئی گپانی تہا دروگ منافقت مان نی۔ جی۔ دروگ بندگ مسلمان ءِ عادت و صفت نہ انت۔ وإذا عاهد غدر، وہدے کہ معاہدہ کن، یک قول و قرارے کن چیزے بابتا، گڑا آ وعدہ ءَ پروشی۔ اے منافق و کافرانی صفتیں، انچو کہ کافراں صلح حدیبیہ ءَ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ معاہدہ کتگ ءَ پدا معاہدہ اش پروشتاں، بلے مسلمان وقتے کہ معاہدہ کن گڑا وتی معاہدہ ءَ نہ پروشی۔ وإذا خاصم فجر، وہدے کہ مڑگا لگی گڑا زاہ و بد کنگا شروع کن، زبان گوما مردما لعنت کن، بدیں گپ گوشی، خرابیں گپ مردما گوشی۔ مسلمان صفت اے نہ، اے منافقی صفتاں۔ جی۔ یعنی پیغمبر صلی اللہ علیہ وسلم شانا بیان کنگا انت تاکہ مسلمان چہ شانا وتا بہ بچاریناں اور وتا دور بداراں۔ اگاں یکے اے صفتانی تہا بوت و مبتلا بوت چارینانیا، اے بزاں یعنی چاریں صفت مکمل ہما منافقی صفتاں کہ منافقانی کردار ہمیشاں کہ ہمے کارانی تہا مبتلا باں۔ جی۔ مسلمان چہ صفتاں چہ وتا دور بدارے۔ جی۔